پشما، اڄ هڪڙي توسان ڳالهه ٿو ڪيان مان، دل جي ڳالهه ٿو ڪيان. تون مونکي ايڏو وڻندي آهين، ايڏو وڻندي آهين، جنهن جي ڪا حد ناهي. دل ته چئي ٿي ته توکي اتي ئي پيار جو ڀاڪر پايان، پر ڪلاس ٿي پيو آهي، ڇا ڪيان. هڪڙو گيت ياد اچي ويو مونکي، اسان جو استاد آهي عمراڻي صاحب، ان جو گيت ياد اچي ويو. گيت ڪجهه هن ريت آهي. هڪ تارن ڀري رات آ ٻيو تن ۾ تنهنجي تات آ الا ننڊ نه اچي ٿي رات جو الا رات جو سائين رات جو هاء رات جو. هونئن ته لڳي ٿو اهو تنهنجو خواب ئي آ. تون لڳي ٿو ته ننڊ ۾ به اهو خواب پيو ڏسين. حقيقت ۾ ائين ڪڏهن به نٿو ٿي سگهي. پشما، انشاء الله هڪ نه هڪ ڏينهن اهو منهنجو خواب سچو ٿيندو. انشاء الله مان توکي اهو حقيقت ڪري رسيندم. بس تون رڳي ساٿ ڏي ۽ قسمت ساٿ ڏنو ته هڪ ڏينهن بلڪل اهو حقيقت ٿي رهندو. ته اهو ڇا پيو هلي ها؟ جيڪو ڇا پيو اهو بڪ بڪ ڪرين؟ مان آهستي آهستي ٻڌان ٿو پيو تنهنجون سڀ ڳالهيون. هي شرارت ڇڏي ڏي، هتي ڪلاس اٽينڊ ڪرڻ ٿو اچين ته پڙهائي تي ڌيان ڏي. صحيح آ؟ سائين پيار، عشق، محبت، پيار، عشق، محبت جون ڳالهيون پيون هلن. هي به لو ڪرڻ جي ڪهاڻي آهي. پشما ۽ مان هڪ ٻئي سان بيحد محبت ڪندا آهيون. سو انهي ڪري اسان پاڻ ۾ پيا ڳالهايون. توهان کي ڪو اعتراض؟ اڙي ڇورا تون ڪڏهن سڌرندين ڀلا؟ مان ڇا ڪيان توکي هاڻي ڇا ڪيائين؟ ڇا ڪندؤ؟ ها؟ توهان مون کي ڇا ٿا ڪري سگهو؟ ڇو توهان سارنگ شهر جو قصو کڻندؤ ڇا؟ سارنگ شهر ته تمام گهڻو مشهور ٿي ويو آهي. ائين نه ڪجو سائين، مهرباني ڪجو، ائين نه ڪجو. جي چئو ته مان ڪلاس مان نڪري وڃان باقي سارنگ شهر وارو ڪم نه ڪجو.